السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعله لنا لقاء مباركا. فقد تناولنا من دروسنا الماضية فيما يتعلق بهذا الكتاب للشيخ عبد المحسن بن محمد القاسم حفظه الله تعالى. كذينيو كتاب تقريبا 5 ትምህርቶችን አሳልፈናል። የኪታቡን መግቢያ በመቀጠልም ደግሞ አዝካሮችን ፈዳኢሎችን በሰፊው አይተናል። ፈዳኢል ዒልም፣ ፈዳኢል ተዓለሙ العلم፣ መጃሊስ الذكر እነዚህ የመሳሰሉትን አይተን ከዛ قسم الأذكارን ጀምረን ነበር። ከقسم الأذكار ደግሞ የመጀመሪያው قسم الطهارة ከዛ ከሰላት ጋር የሚያያዙትን እነሱን ጀምረን ነበር ያቆም ነው። طيب 11ኛው ርዕስ ላይ ምን አለ? الوسوسة في الصلاة والقراءة الوسوسة في الصلاة والقراءة ከዚህ ጋር የሚያያዝ ነው። ሰላት ላይ ያለክ የሚጎተክተክ የሚወሰወስህ ነገር ካለ እሱ ሁክሙ ምንድነው ነው? وكذلك ደግሞ ቁርአን እየቀራክ ቅራአት እየቀራክ የሚወሰወስህ የሚጎተክተክ ነገር ካለ ምን ማድረግ አለብህ የሚለውን ነገር ነው ማየት የፈለገው። قال أتى عثمان بن أبي عاص رضي الله تعالى عنه إلى النبي عليه الصلاة والسلام فقال: يا رسول الله، إن الشيطان قد حان بيني وبين صلاتي وقراءتي يلبسها علي. فقال النبي عليه الصلاة والسلام: ذاك شيطان يقال له خنزب، يقال له خنزب، فإذا أحسسته فتعوذ بالله منه وادفل على يسارك 3. قال: ففعلت ذلك فذهبه الله عني. هذا الحديث رواه إمام مسلم في صحيح من حديث عثمان بن أبي عاص رضي الله تعالى عنه. إيه صحابي ود الرسول عليه الصلاة والسلام متى، ود الرسول عليه الصلاة والسلام متانا فقال: يا رسول الله، رسول الله أحمد التنياوي، إن الشيطان كوت علاتي قد حال بيني وبين صلاتي وقراءتي. شيطان بصلاتي أني بمقرأ قرآن እና በመሐከል የመጣ ጉርዶሽ ሆነብኝ። መሐከል መጥቶ እየሸፈነብኝ ነው የሚኖረው። يلبسها علي እኔ ላይ የሚያታል የሚሸፍን ሆኗል። ልክ ሰላት ስገባ ሐሳቤን ይሰርቀኛል፣ ቁርአን ስቀራ ሐሳቤን ይሰርቀኛል። ምን ማድረግ አለብኝ ብሎ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰላም ጠየቃቸው። فقال النبي عليه الصلاة والسلام: ذاك شيطان يقال له خنزب. ذاك يا شيطان يقال የሚባል ስሙ خنزب ተብሎ ይጠራል። ስሙ ነው خنزب ተብሎ ይጠራል። فإذا أحسسته يا ሐሳብ ወደ አንተ መጥቶ ሐሳብክን የሚሰርቅ ከሆነ አይ ቁርአን ስቀራ የሚረብሽ ሰላት ሰግድ የመጣ ሐሳብክ የሚሰርቅ ከሆነ فتعوذ بالله بالله ተጠበቅ فقل أعوذ بالله مجمرው ይሄ ነው። وتفل على يسارك 3 ሶስቴ ወደ ግራ በኩል ደግሞ ተፋሉት። አሁን ይሄ ሁለት መድኃኒት ነው ያለው። አንደኛ ሸይጣን መሆኑን አወቅ أعوذ بالله ትላለ። ለምን በአላህ መጠበቅ ከሆነ ከሸይጣን ጉድገታ አላህ ይጠብቃል። ሁለተኛው ወደ ግራ በኩል ዞርትና ሶስቴ ተፋለ። ይሄን ደግሞ የምታረክ ከሆነ ይሄም ሁለተኛው የሆነ መድኃኒት ነው። ይሄ ሰሃቢ ዑስማን ኢብኑ አቢ ዓስ
ረዲየላሁ ተዓላ ዐንሁ ይህን አደረገ ቃለ ይህን ባደረኩበት ጊዜ ففعلت ذلك ያን አደረኩኝ فأذهبه الله عني ጌታ አላህ ስብሓነሁ ወተዓላ ያን ነገርን ከኔ አራቀልኝ ያን ነገርን ከኔ አራቀልኝ ብሎ ይናገራል أي جعل بيني وبين كمالها حاجزا من وسوسته المانعة من الخشوع فيها أي يلبسها علي سيتفلقبت بنينا يا بمولو صلاتين دا سجد حساب سبسبي قرآن دالكرا መሐከል መጥቶ ጉርዶሽ ሆነብኝ እንዳረጋጋ በቁርአን በሰላት እንዳረጋጋ አደረገኝ ብሎ ይጠየቀው መድኃኒቱን ደግሞ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ነገሩት መጀመሪያው አተዓውዙ ቢላህ በአላህ መጠበቅ ነው ሁለተኛው ነገር ደግሞ ወደ ግራ መጥፋት ነው ይሄ አስለን ወደ ግራ መጥፋት የሚባለው اذا كنت خارج الصلاه ከሰላት ውጪ ካለክ ነው ከሰላት ውጪ ካለክ ነው አማ ሰላት ላይ አዑዙ ቢላህ ብቻ ካልክ ይበቃል ያውን ግን ሰላት ላይ ያለክ ወደ ግራ መጥፋት አችልም አላህ ፊት ለፊት ነው የቆምከው طيب ኢዘን ይሄ ሰላት ጋር የሚያዝ ዚክር ስለሆነ ያመጣው በነገራችን ላይ ይዋል ኢኽዋ ይሄን ኪታብ የመረጥንበት እኛ ሙቱን ዒልሚያ ልንማር ስለሆነ ይሄን ኪታብ የመረጥነው ከላይ እንጀምር ብለን በዛው አጋጣሚ ደግሞ አዝካሮችን እየተማርን ነው በተለይ ጣሊብ العلم አዝካሮችን መሸምደድ አለበት አዳቦችን መያዝ አለበት ይሄ ማለት ባጭሩ ከጠዋት ከምታነጋበት ጊዜ ጀምሮ እስክታመሽ ድረስ የሚያስፈልግ አዝካሮች በዚህ ኪታብ ላይ ታገኛለህ አጠር ባለ መልኩ አሁን ስለ ጣሃራ ነሳን ሰላት ጀመርን ከሰላት ጋር የሚያዝ ነገር ያለቀ ሲሄድ ደግሞ እየሄደ በቀን ውስጥ የጠዋዝ የማታ እያለ ቀስ እያለ በሚያስፈልገን አዝካሮችን ያስተምረናልና በትኩረት መከታተልና በዛው ማፈዛችንን እንዳንረሳ ከዛ ቀጥሎ ያመጣው ርዕስ ከሰላት ጋር የሚያዝ ሩኩዕ ላይ ጉልበታችን በምንይዝበት ጊዜ ሰላት ላይ ያለን የሚባለው ዚክር ምንድነው قال الركوع በሩኩዕ የሚባለው ዚክር ጉልበታችን በምንይዝበት ጊዜ ምንድነው የመጀመሪያው ሐዲስ كان النبي عليه الصلاة والسلام يقول في ركوعه سبحان ربي العظيم إيه حديث رواه مسلم في صحيح من حديث حذيفة ابن يمان رضي الله تعالى عنه من آل حذيفة كان النبي عليه الصلاة والسلام يا الله ملتني عليه الصلاة والسلام هونوال يقول في ركوعه بركوعه لا يميلو قلبتاچون بميزوبت غيزه سبحان ربي العظيم سبحان ጥራት ተገባው ረቢ አምላኬ አልዓዚም ከፍ ያለው አምላኬ ይሄ ሩኩዕ ላይ ከሚባለው አንደኛው ዚክር ነው ባጭሩ ቢያንስ ይሄን ዚክርን መሸምደድ ከኛ ይጠበቃል ይሄን ዚክርን ማፈዝ መሸምደድ ከኛ ይጠበቃል ማለት ነው ሁለተኛው ሐዲስ قال النبي عليه الصلاة والسلام إذا ركع قال اللهم لك ركعت وبك آمنت ولك أسلمت خشع لك سمعي وبصري ومخي وعظمي وعصبي إيه حديث أيضا رواه الإمام مسلم في صحيحه من حديث علي بن أبي طالب رضي الله تعالى عنه من حديث علي بن أبي طالب رضي الله تعالى عنه إيه حديث يا لحمتني عليه الصلاة والسلام كان النبي عليه الصلاة والسلام يا لحمتني عليه الصلاة والسلام هونوال له يا لحمتني عليه الصلاة والسلام هونوال إذا ركع ركوع በሚወርዱበት ጊዜ ጉልበታቸውን በሚይዙበት ጊዜ እንደዚህ ይሉ ነበር አለ اللهم ጌታዬ ወይ ለከ ረከዓቱ ላንተ ሩኩዕ የማደርገው ላንተ ነው ማጎነበሰው ጉልበቴን የሚይዘው ወቢከ አመንቱ ባንተ አምኛለሁ ወለከ አስለምቱ ባንተ ባዝከኝ ነገር እሺ ብዬ ተከትያለሁ خشع لك ላንተ የበታች ሆኗል ሰምዒ ማዳመጬ ወበصሪ ማይበት አይኔ ወሙኺ አእምሮዬም ራሱ ወዓዝሚ እንደዛው ደግሞ አጥንቴ ወዓሰቢ የኔ ሰውነት ሙሉ ብሎ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም በዚህኛው ሐዲሳቸው ላይ ይነግሩናል
ይነግሩን ኢዘን አንደኛው በዚህኛው የሚባለው من اذكار الركوع አንደኛው ይሄ ነው ومن اذكار الركوع የሚገባው አንደኛው ይሄ ነው ይሄኛውም ደግሞ መሸምደድ መያዝ ከኛ ይጠበቃል ማለት ነው طيب ይሄ ሁለተኛው ሐዲስ ነው قال ሶስተኛው كان النبي عليه الصلاه والسلام يكثر أن يقول في ركوعه وسجوده سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي حديث رواه الإمام البخاري ومسلم من حديث عائشة رضي الله تعالى عنها عائشة رضي الله تعالى عنها الذي تلالج كان النبي يعني حملتين عليه الصلاة والسلام هنا يكثر يميابزا أن يقول مالة في ركوعه بركوع لي أي قلبته بميزبت سال بسالات لي وسجوده بمياغنبسبت جيزي بملو سونته سجود يعني من نبر ميلود سبحانك اللهم جيتاي وي ترات تجباك اللهم جيتاي وي ربنا وبحمدك أي اللهم ربنا جيتاچن وي وبحمدك مسكانا هولو لانتم هونال اللهم اغفر لي جيتاي وي ወንጀሌን ማርልኝ ብሎ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ይሄን ዱዓ እንደሚያደርጉ ይነግረናል ይሄኛውም አንደኛው በሩኩዕ ላይ ወከذلك በሱጁድም የሚባል የሆነ ዱዓ ነው አራተኛው ከዚህ የሚጠቀሰው أي من أذكار الركوع كان النبي عليه الصلاة والسلام يقول في ركوعه وسجودهم بركوع بسجود يمبال يهون دعاء بركوع بسجود يمبال يهون دعاء قال كان النبي عليه الصلاة والسلام يقول في ركوعه وسجوده سبوح قدوس رب الملائكة والروح إيه حديث رواه الإمام مسلم رواه إمام مسلم من حديث عائشة رضي الله تعالى عنها يا لحمتني عليه الصلاة والسلام الناتج عائشة تنقرن كان النبي عليه الصلاة والسلام يقول في ركوعه وسجوده يا لحمتني عليه الصلاة والسلام ركوع لي سجود لي باللبت جدا እንደዚሩ ነበረ سبوح ይሄን አንደኛ سبوح أي أنت مسبح أي منزه عن كل عيب أو نقص سبوح جيتا أنت كهلم كغدرو نجر يتراكنك كغدرو نجر هلو يتراكنك قدوس أي أنت يتراكنك هونم لأنت كما يجبر نجر هلتم جيتان يماترات يهون كان سبوح قدوس أيضا هلم كلسو كما يجبر نجر منها ترابته ግን سبوحን የሚለው ከጎዶሎ ነገር ምንናጠራ አላህ ከጎዶሎ የጠራ እንደሆነ አማ ቅዱስን ደግሞ ለሱ የማይገባ ነገር ካለ ከዛ የጠራ እንደሆነ ነው رب الملائكة የመላእክቶች አምላክ والروح የሩህ አምላክ الروح المراد به جبريل عليه الصلاة والسلام إذن ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala የመላእክቶች ሁሉም አምላክና የጅብሪልም አምላክ እንደሆነ በዚሁ አጋጣሚ መስከረን በዚህኛው ሩኩዕ ላይ ያለ ወከذلك ሱጁድ ላይ ያለ የምንለው የሆነ ዱዓ ነው አምስተኛው كان النبي عليه الصلاة والسلام يقول في ركوعه وسجوده سبحان ذي الجبروت والملكوت والكبرياء والعظمة سبحان ذي الجبروت والملكوت والكبرياء والعظمة ايه حديث أخرجه الإمام أبو داود في سننه قال من حديث عوف بن مالك رضي الله تعالى عنه من حديث عوف بن مالك رضي الله تعالى عنه بذي حديث يا لحمتني عليه الصلاة والسلام يقول في ركوعه وسجوده سجد لي ركوع لا يالو يميلو تنبرو دعاء إيه نبرال سبحانه ترات تقباك ذي الجبروت أي الجبروت يميلو يتفلقبت أي صاحب قهر والقدرة هلم نجر مقتاتر يبتاش ماذا يميشل هنا أملاك جبروت هلم نجر يبتاش ماذا يميشل
እሱ የበላይ ሆኖ ሁሉ ነገር በታች ማደግ የሚችል والملكوت أي صاحب تصرف البالغ ነገሮች እንደፈለገ ማቃየር የሚችለው የሆነ አምላክ ማለት والكبرياء ኩራት የሚገባው የሆነ አምላክ ነው والعظمة ትልቅነት የሚገባው አምላክ ነው ኢዘን ይሄን በሩኩዕና በሱጁድ ውስጥ ከሚባሉ አንደኛው አዝካር ውስጥ የሚገባው ነው አንደኛው አዝካር ውስጥ የሚገባ ነው ማለት ነው طيب ከዛ ቆያ እነዚህ ለምሳሌ መጀመሪያውና ሁለተኛው በሩኩዕ ብቻ ነው የመጣው ሶስተኛውና አራተኛውና አምስተኛው ግን በሩኩዕም በሱጁድም መጥቷል በሁለቱም ቦታ ላይ መጠቀም እንችላለን ወደፊት የሚመጡ አሉ በእነዛ ደግሞ እነዚህን እንጨምራለን ማለት ነው طيب ከዛ በኋላ ቀጥሎ የጠቀሰው 13ኛው ከሰዓት ጋር የሚያያዘው አይ ምን አዝካሪ الصلاه الرفع من الركوع እኛ ጉልበታችን ይዘን ወድራይ ተነስተን ስንቆም ምንለው በዛን ሰዓት ላይ ይሄን መጥቀስ ፈለገ ማለት ነው قال የመጀመሪያው ሐዲስ رفع النبي عليه الصلاه والسلام رأسه من الركعه وقال سمع الله لمن حمده فقال رجل وراءه ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه فلما انصرف قال من المتكلم قال أنا قال رأيت 37 ملكا يبتدرونها أيهم يكتبها أولا حديث رواه الإمام البخاري رحمه الله تعالى في صحيحه من حديث رفاعة بن رافع الزرقي كالسوية متان في كتاب الآذان باب فضل اللهم ربنا ولك الحمد إيه صحابي كرسول عليه الصلاة والسلام يسمى النجس نجرا رفع النبي عليه الصلاة والسلام يعني أحمد التنيا عليه الصلاة والسلام أنسو رأسه ጭንቅላታቸውን من الركعة كركوع ولا ركوع قلبتهم بمياز ጎንበስ ብሎ ነበረ ከዛ ሲነሱ وقال آله سمع الله لمن حمده معناه سمع سمت الله لمن حمده يا مسجنው አሁን ሰላት ላይ አላህን ማመስገን አላህን ማጥራት አላህን ከፍ ማድረግ ነው ያለበት ሰላት ላይ ይሄ ነው ያለው ሰላት ላይ ያለው ይሄ ነው ከዚያ አኳያ የአላህ መልእክተኛ ምን ነበር ሰሚዐ አላሁ ሊመን ሐሚደሁ አላህ ሰምቷል ሊመን ሐሚደሁ ላመሰገነው ይሄን ሲሉ የሆነ ሰሃቢ ከዋላቸው ምን አለ በመቀጠል ከዚህ ዱዓ በኋላ فقال رجل وراه كواله አንድ ሰው እንደዚህ አለ ربنا ولك الحمد أي سمع الله لمن حمدك على بوهالا من على ربنا ولك الحمد ربنا جيتاوي ولك لانت الحمد مسكانه لانتنا حمدا كثيرا بوزو يهون مسكانا طيبا بتام ملكام يهون مسكانا مباركا في بوسلم بركة يالله إهين كاله بوهالا فلما انصرف رسول عليه الصلاة والسلام ሰላታቸውን ሰግዶ ከጨረሱ በኋላ قالوا من المتكلم ማን ነው ያወራ የነበረው ከሰላት በኋላ ይሄን ማን ያለው ብሎ ጠየቀ ሰውየው ምን አለ قال انا ነኝ አለ قال الرسول عليه الصلاه والسلام قالوا رايت 37 ملكا يبتدرونها ايهم يكتبها اول ተመለከትኩኝ ያሉ 37 ከ33 እስከ 39 ያሉ መላእክቶችን ቢድዓ የሚለው በቋንቋ ደረጃ አረበኛ ቋንቋ ላይ ከ3 እስከ 9 ያለ ቁጥር ነው ከዚያ አኳያ ከ33 እስከ 39 የሚያክሉ መላእክቶች ተመለከትኩኝ መለከን يبتدرون የሚቻከሉበት የሚሽቀዳደሙበት يسبق بعضهم بعضا ተርቡልችኛው ቃል ለመጻፍ የሚሽቀዳደሙ አየውኛል አዩሁም يكتبها اول ማን ነው ከነሱስ ቀድሞ ይሄን ነገር የሚጽፈው ማለት اذا ይሄ ذكر ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه የሚለው አንደኛ የሚባለው بعد الرفع من الركوع ነው ሁለተኛው ደግሞ ትልቅን አጅር አለው እቺን ቃልን መላእክቶች ከ33 እስከ 39 ያሉ መላእክቶች እቺን ቃል ራሱ ለመጻፍ የሚቻከሉበት የሆነ ሁኔታ ነበር ከዚያ አኳያ እንደዛ ከሆነ እነዚህ አዝካሮችን ይህን አዝካር እኛም ነው በሚችለው አቅም ማለት
አለብን ሊያመልጠን አይገባም ከዛ በኋላ የተጠቀሰው ሁለተኛው من أذكار الرفع من الركوع كان النبي عليه الصلاة والسلام إذا رفع رأسه من الركوع قال ربنا لك الحمد يقدم نبر ميلو ربنا ولك الحمد متوال بدي رواية ربنا لك الحمد ملء السماوات والأرض وملء ما شئت من شيء بعد أهل الثناء والمجد أحق ما قال العبد وكلنا لك عبد اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد يلون برا في سيد مسلم من حديث أبي سعيد الخدري رضي الله تعالى عنه يمتى حديث من عليه صحابي كان النبي عليه الصلاة والسلام يا الأحمد التنيا عليه الصلاة والسلام هونوان إذا رفع رأسه ጭንቅላታቸውን በሚያነሱበት ሰዓት ከምን من الركوع كركوع ጉልበታቸውን ይዞ ወር ላይ ሲነሱ ከተነሱ ከጉልበታቸው ከሲነሱ እንደዚሁ ነበር ቃል ይሉ ነበር ربنا ጌታችን ወይ لك الحمد ምስጋና ሁሉ ላንተ ነው من السماوات يا ምስጋና ሰማዮችን ሁሉ የሞላ والارض ምድሩን ሁሉ የሞላ ومن የሞላ ما شئت አንተ የፈለከውን ያክል من شيء ከማንኛውም ነገር بعد ከዛ በኋላ ማንኛውም ነገር የምፈልከው ያክል የሞላ ምስጋና ሁሉ ጌታዬ ላንተ ይሁን أحلى الثناء ጌታዬ አንተነ የሙጋሴ ባለቤት የሆንከው መሞገስ ያለብክ አንተ ነህ ለዛ ነው ምን አለ صاحب وصف الجميل أي الثناء صاحب وصف الجميل ጥሩ የሆነ መገለጫ ባለቤት የሆንከው አምላክ ሆይ والمجد أي بلوغ النهاية في كل أمر محمود أنت ጌታነክ በሁሉም መልካም በሚባለው ነገር ጥሩ በሚሞገሰውን በማንኛውም ነገር የመጨረሻ የደረስክ ነክ والمجد مباره هنا أحق ما قال العبد أحق أنتو ما قال عبد بارا يالن يتنيو أي أملاك ما موجس الأملاك ما مسجنو أي قولوا أن حمد الله والثناء عليه أحق ما قالوا العبد بارا وكالو كتكلنيو نججر الله ما مسجننا الله ما موجس وكلنا لك عبد جيتاچن وي أنت إنيا ሁላችሁም ያንተ ባሪያ ነን اللهم جيتاچن وي لا مانع የሚከለክል የለም لما اعطيت ለሰጠከው ነገር ለሰጠከው አካል ማንም ሊቀበል ሊከለክለው አይችልም ولا معطي የሚሰጡ ደግሞ የለም የሚለግስ የለም لما منعت አንተ የከለከልከው መከልከልም መስጠትም ያለው ባንተ በአላህ Subhanahu Wa ባንተ እጅ ብቻ ነው إذن ይሄም በዚሁ ማመን አለብን الإيمان بالقدر በዛው ያመኑ ነው የምንሄደው ለምን ማንኛውም ነገር መስጠት አላህ የሰጠውን ለአንድ ሰው አላህ ነገር ከሰጠ ማን ሊቀበለው አይችልም አላህ የከለከለውን ሰው ደግሞ ማንም ሊሰጠው አይችልም ያቂዳ ነው ولا ينفع አይጠቅምም ذا الجد منك الجد ጌታዬ ወይ አይጠቅምም የፈለገ የስልጣን ባለቤት ስልጣን አለ የሚል ኃይል አለ የሚል ሰው ምንም አይነት ነገር አይጠቅመውም ያን ትእዛዝን ካልወሰደኝ ولا ينفع አይጠቅምም ذا الجد منك الجد أي لا ينفع عندك أنت زند አይጠቅምም صاحب مكانة ቦታ ያለው ስልጣን ያለው ያ ቦታና ስልጣኑ አይጠቅመውም منك الجد ካንተ ስልጣንና ካንተ ቦታ أي መከልከልም መስጠትም ስልጣኑ ማንሳትም የምችለው አንተ አላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነህ ብሎ ይሄንም ዱዓ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ያስተማሩን ነበረ ማለት ነው طيب اذا እስካሁን አየነው اذكار الركوع وكذلك سجود الزوسال والرفع من السجود አይተናል ማለት ነው طيب እሺ ይሄን እንጨምርበት ተقريبا 3 ሐዲስ ነው ከሱጁድ ጋር የሚያያዝ ስለሚያያዝ እንቀጥልበት 14ኛው ርዕስ السجود سجود ላይ የሚባለው ذكر ምንድነው ነው قال عندنا حديث كان النبي عليه الصلاة والسلام يقول في سجوده سبحان ربي الأعلى أي حديث رواه الإمام مسلم من حديث حذيفة ابن يمان رضي الله تعالى عنه حذيفة ميلان كان النبي عليه الصلاة والسلام يا الأحمد التنيا عليه الصلاة والسلام هون يقول يميلو في سجودي بسجودات شولي سجود سيوردو
ወደ መሬት ላይ ተጎንብሰው ሲወርዱ በሰባቱም ትላልቅ ቦታዎች ፊት ሁለቱ መዳፍ ሁለቱ ጉልበት ሁለቱ እግር በሰባቱ ሲወርዱ በዛን ሰሞን ነበር የሚሉት ሱብሃነ ረቢል አዕላ ሱብሃነ ጥራት ተገባው ረቢ አምላኬ አልአዕላ ከፍ ያለው አምላክ ዑለሞች ይላሉ ይሄ ሱብሃነ ረቢል አዕላ የሚለው فيه إقرار بأن الله فوق العرش الله تعالى كعرش በላይ እንደሆነ ከምናረጋግጥበት አንደኛው ይሄን ይላሉ ለምን ከተባለ ከፍ ያለ አምላክ ነክ ብላ እየመሰከረ አላህ ደግሞ ከዓርሽ በላይ እንደሆነ የአኺደተ አህለ ሱነህ ወልጀማዓ እምነት ነው طيب ሁለተኛው ሐዲስ كان النبي عليه الصلاه والسلام يقول في سجوده اللهم اغفر لي ذنبي كله دقه وجله واوله واخره وعلانيته وسره اي حديث رواه امام مسلم من حديث أبو هريرة رضي الله تعالى عنه أبو هريرة ميلان يا الله ملتني عليه الصلاة والسلام هونوال يقول يميلو في سجوده سجدا ميلالو اللهم اغفر لي جيتوي ماري وانجلي اللهم اغفر لي اللهم جيتي اغفر لي يقربلين لني ذنبي وانجلين يتنيا وانجل كله وانجل يقربلين دقه تنشان وانجل راسه وجله تلك وانجل راسه بسرا يا ربي يقربلين أوله يعني مجمّلا يسرات وانجلم وآخر مجرشا يسرات وانجلين وعلانيته بقلد يسرات وانجلين وسره دبك يسرات وانجلين قال يا ربي يقربلين بلو رسول عليه الصلاة والسلام بذنياو دعاء لي بذنياو بوتا لي دعاء لم يدرقوا كرسول عليه الصلاة والسلام تدينتا يمجرشا بذي باب سريع اللو فصنع حديث كان النبي عليه الصلاة والسلام إذا سجد قال اللهم لك سجدت وبك آمنت ولك أسلمت سجد وجهي للذي خلقه وصوره وشق سمعه وبصره تبارك الله أحسن الخالقين رواه مسلم هذا الحديث في صحيح من حديث علي ابن أبي طالب رضي الله تعالى عنه علي بن أبي طالب رضي الله تعالى عنه ميلان رسول عليه الصلاة والسلام هونوال ዱዓን የሚያደርጉ ሱጁድ ላይ ያሉ ዱዓን የሚያደርጉ ሆኗል ምሮ የሚያደርጉት የትኛውን ዱዓ ነበር የሚያደርጉት قال እንደዚህ ይሉ ነበር አላህ መልእክተኛ عليه الصلاه والسلام اللهم ጌታዬ ወይ ለከ ሰጀድቱ እኔ ላንተ ሱጁድ ያደረኩ ያጎነበስኩኝ وبك آمنت ጌታዬ ባንተ አምኛለሁ ولك أسلمت ላንተ ጀሰቻለሁ ሰጀደ አጎነበሰ وجهي فيته للذي لذانيو خلقه لفتره وصوره لا سامره لقرصه وشق أي يكفته فتح له وشق يكفته سمعه ما دامجون وبصره ما يهون عين تبارك الله جيتاك كل ነገር ከፋለ በላይ ሆነ احسن الخالقين የፈጠረው ነገር ሁሉ የሚያሳምረው የሆነ አምላክ ብሎ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም በዚህኛው ዱዓ ውስጥም አላህን Subhanahu Wa Ta'ala ይለምኑ ነበረ ማለት ነው ኢንሻአላህ እኛም የዛሬ ደርሳችን የክፍል 6 የዚህኛው ኪታብ አልአዝካር ወልአዳብ ሙስተዋ ተምሂዲ እዝራ እናቆማለን ሰምቶ ከሚጠቀሙበት ሰዎች አላህ ያድርገን ዚክሩንም ዒባዳውንም አላህ Subhanahu Wa Ta'ala ያግራለን እላለሁ هذا والله تعالى أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته